سيدا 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 سي
بلدك يا حيدر بلدك يا حيدر بلدك يا حيدر دربار دیکھ آیا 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 اے دربار دیکھ آیا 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 اے دربار دیکھ آیا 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 بابا میں نسیندی رہیا لوگوں میں رسول دیدیا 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 بابا میں نسیندی رہیا
سلطان نبی دی دیا کل نبیا
رسول دیدیا بابا میں نسندی نہیں آ لوگو میں رسول دیدیا بابا میں نسندی نہیں آ پسلیاں بھی ٹوٹ گئیا کئی تئی میں پترا توں کئی تئی میں پترا توں چہرہ بھی لکے دی رہیا لوگوں میں رسول دیدیا بابا میں نسیں دی رہیا جھوٹی سمجھ کے بابا بڑا مارے آئے بے دینا میں کو جھوٹی سمجھ کے بابا بڑا مارے آئے بے دینا بہو ڈر ڈر کے تک بابا بہو ڈر ڈر کے تک بابا اکلا میں مرے دی رہیا لوگوں میں رسول دی دیا بابا میں ڈسین دی رہیا بابا میں نسیں دی رہیا لوگوں میں رسول دیدیا بابا میں نسیں دی رہیا لوگوں میں رسول دیدیا بابا میں نسیں دی رہیا دربار دے وچ او ویلا میں کو قبر تہی نہیں ملدا دربار دے وچ او ویلا میں کو قبر تہی نہیں ملدا جڑا قبر تے بیٹھ باسک جڑا قبر تے بیٹھ باسک کو سنند دکھندی رہیا لوگو میں رسول دی دیا بابا میں نسیں دی رہیا دربار دے وچ او ویلا میں کو قبر تائیں نہیں بھلدا دربار دے وچ او ویلا میں کو قبر تائیں نہیں بھلدا جڑا منبر تے بیٹھے باسک جڑا منبر تے بیٹھے باسک کو
سند نکیندی رئیان لوگو میں رسول دیدیا بابا میں نسیندی رئیان زینب جانے تے شام جڑے زینب جانے تے شام جڑے بس علی کو چھڑے دی رہیا لوگو میں رسول دی دیا بابا میں نسین دی رہیا لوگو میں رسول دی دیا بابا لوگو میں رسول دی دیا بابا میں نسیندی رہیا لوگو میں رسول دی دیا بابا میں نسیندی رہیا کدی گئے وچ قضا ویکھی تیرے
تیری زاران اے بابا ظلمانی انتہا ویکھی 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 اے جدو دربار گئیاں میں میرے سر تے چادر ہئی جدو دربار گئیاں میں میرے سر تے چادر ہئی وچ دربار دے بابا وچ دربار دے بابا زینب میری دا ویکھی تیری زاراں اے بابا تیری زاران اے بابا ظلمانی انتہا ویکھی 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 تیری زاران اے بابا تیری زاران اے بابا ظلمانی انتہا ویکھی تیری زاران اے بابا ظلمانی انتہا شروع ہوا یہ تماچوں کا سلسلہ کیسا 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 شروع ہوا یہ تماچوں کا سلسلہ زارا سے ابتدا ہے سکینہ پہ انتہا کیسا شروع ہوا یہ تماچوں کیسا شروع ہوا یہ تماچوں کا سلسلہ کیسا شروع ہوا یہ تماچوں کا سلسلہ زارا سے ابتدا ہے سکینہ پہ انتہا کیسا شروع ہوا یہ تماچوں کا سلسلہ کیسا شروع ہوا یہ تماچوں
تماچوں کا سلسلہ کیسا شروع ہوا
ٹکڑوں کو اٹھایا بابا ایسے تحریر کے ٹکڑے